بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم را تلك آيات الكتاب والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون. وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون. قال الله تبارك وتعالى: بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم را. بزو أسالفنا سل حروف الهجاء في أوائل السور. ألف لام راوتشم الفوال عند سوست أسالفنا بلا ميم. ألف لام راء بتشا يهنيو دغمو ميمم تጨምሮ ألف لام ميم را. لازم معنى وزال يالنون ومغزى يالله ومعنى يلوم حروف الهجاء املو السنة رجحنا عند أبابال ألف لام را أن الله أرى بلو مفسروا له ين دغمو ألف لام ميم را أن الله أعلم وأرى يعني موق ماي الله نن على الله بلو يفسروا له عند أبابال الله راجح يالنو يانيو. تلك ياتيه على الله سبحانه وتعالى آيات الكتاب يا مصحف አንቀጾች ናቸው እስካሁን የቀሶስንልህ ካለፉት መጽሐፋቶች የነሱ አንቀጾች ናቸው። آيات التوراة والإنجيل. وتلك هذه السورة آيات الكتاب كقرآن አንቀጾች ጭምር ናቸው። يقدموا تفسير والذي أنزل إليك من ربك الحق ولو قال تكرار اللوم ملال يا هونو جن يولتنياو تفسير من ينوروال تكرار ينوروال. والذي أنزل إليك ودانت يتوردو من ربك كجيته ودانت يتوردو الحق حق السناو إلى الذي مبتدا هنا الحق خبر أنزل إليك من ربك صلة. ولكن أكثر الناس نجرجن بزوج سوج كسوج بزوهانوچو لا يؤمنون آيامنهم حق بمهننا كالله بمورد انجي كالله ودانته يتوردو قرآن حق السنو بمالت الله سبحانه وتعالى يناجرال يمسكرال. الله الذي الله مالت يانو رفع السماوات سبات سماواتين صفاتاچو ጋር ከፍ ያረገ ያነሳ بغير عمد ያለ ምሰሶ ترونها
ታያት አላችሁ ምሰሶ ሳይኖራት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala የላትም እኮ ሰማይ بقدرة الله سبحانه وتعالى የተያዘች የቆመች ከፍ ያለች ናት طيب إن الله يمسك السماوات والأرض أن تزولا ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده إنه كان حليما غفورا ስለዚህ ታያት አላችሁ ያለ ምሰሶ መሆኗ ሸዋቡ ተፍሲር ይሄ ነው አጀብ አላህ Subhanahu Wa Ta'ala ሰማይን በቁድራው ከፍ አድርጎ የያዘ ያለ ምሰሶ መሆኗን ታያት አላችሁ እንደ አባባል አሁንም ማለሽ ተረውናሃ ለዓመል ሲፋም ያረጋሉ እናንተ እምታዋት ካልሆነች መሰሶ እንጂ ማታያት ምልሉ ነው አለ ብለው እንግዲህ የሚያመጡት ብዙ ነገር አለ الشيخም الى القولين اشاره ያረጉና ابن جرير رحمه الله ቁርአን እንዳለው ያለ መሰሶ ነው ያነሳት ታያት አላችሁ ያለ መሰሶ መሆኗን ብሏል لا يسعنا الا ان نقول ما قال الله سبحانه وتعالى ونعتقده ثم استوى على العرش كذا بحالا بعرش لا الله سبحانه وتعالى استوى على وارتفع استواء يليق به سبحانه وتعالى ويليق بكماله وسخر الشمس والقمر ፀሐይንና ጨረቃንም ያገራ ጌታ አላህ ማለት እሱ ነው ሁላቸው من الشمس والقمر يجري ይጓዛል ይፈሳል على الله سبحانه وتعالى لأجل مسمى ተቀነጠበ ጊዜ ድረስ ተወሰነ ጊዜ ድረስ ይችላል ብዙ ሱራዎች ላይ እኮ ያሸባብ لأجل ነው የሚለው ባላ አንድ ሱራ ብቻ ናት إلى أجل የሚለው وهي في لقمة ألم ترى أن الله يولج الليل في النهار ويولج النهار في الليل فسخر الشمس والقمر كل يجري إلى أجل مسمى الملال في آخر صفحة من سورة لقمان بداية آخر صفحة ስለዚህ ሌላ ቦታ ሁሉ ያለውን የሚፈስሩት በዛች ነው በኢላ እዚህም ላይ ለአጀል ነው እዛም ላይ ምንድን እንላለን እዛ ላይ ኢላ ስለሆነ ይሄንን ላም በማዕና ምን እናረጋለን ኢላ አጀልን معناه እንደዛ ያው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala የዚህን ዓለም ፍጻሜ እስከሚሻ ድረስ ፀሐይም ስርዓቷን ንዛሟን ጠብቃ ትጓዛለች ጨረቃም ከذلك ስርዓቱን ጠብቆ ይጓዛል ብዙ ጊዜ እንዳልነው ፈያሲንም ይመጣልና ጨረቃ ይሄዳል ፀሐይም ይሄዳል ለዛ እኮ ነው والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم ስለዚህ ይጓዛሉ ለዛ እኮ ነው ምን አሁን ሶላዋቶች ዱሃ ለምሳሌ ፀሐይ ወጣ ቀይደ ሩምህን አው ሩምሃይ ከፍ ስትል ነው ወቅቱ የሚገባው እንላለን አይደል የሚባለው ቀይደ ሩምህን አው ሩምሃይን ከፍ የምትለው እየሄደች ነው ያልሄደች ነው እየሄደች እኮ ነው ተጅሪ ሌሎች የሚሉት ነገር እኮ ስላለ ነው ቁርአንን የሚጻረር ነገር ስለዚህ ሸምስ ተጅሪ والقمر يجري እና ሁላቸውም እስከ ተወሰነ ጊዜ ድረስ ይፈሳሉ ማለት ይጓዛሉ وكلهم في فلك يسبحون የሚልሙካል እንግዲህ ያንን ፈለካቸውን እንደ ባህር አድርጎ የሚሄዱበት አላህ የወሰነላቸው አለ ይዋኛሉ يدبر الامر ነገሮችን ያስተናብራል አላህ Subhanahu Wa Ta'ala يفصل الآيات አንቀጾችን ደግሞ ያብራራል في هذه الآية الجمع بين ምንድንና ምንድን አለበት ነው የሚሉት تدبير الأمور وتفصيل الآيات بين الخلق والأمر يسبسبال الآية لعلكم بلقاء ربكم توقنون ያን ሁሉ የሚያደርገው አላህ Subhanahu Wa Ta'ala ጌታችሁን በመገናኘት ወነትሉና የቂንተሉ ዘንዳ لعل للتعليل نات في كلام الله ብለና ان ሁሉ የሚያደርገው ሙታችሁ ተቀስቅሳችሁ አላህን በመገናኘትና
በስራችሁ በመተሳሰብ ልታምኑና የቂንትሉ ዘንዳ وهو الذي الله ማለት ያ ነው مد الارض መሬትን ያሰፋ መሬትን خلቆ ያሰፋ የዘረጋም የሚሉ ይኖራል وجعل فيها ዛች መሬት ያደረገ رواسي ኮረብታዎችን ይላሉ وهي الجبال الثوابت والشوامخ ሌላ ሱራ ላይ እንደነገረን አንተ ሚደቢኩም ይላል እነዚህ ተራራዎች ተልኮ አላቸው መሬት ምን እንዳትሆን እንዳትናወጥና እንዳትንቀሳቀስ للسكن وللحرث وللبناء صالحة እንድትሆን ተራራዎችን መሬት ላይ የቸከለ ተራራዎችን ለመሬት ችካል አውታድ ያደረገ አላህ ማለት እሱ ነው وانهارا ፈሳሾችን ውሃዎች ጅራቶችንም ያደረገ ለእናንተ መሳሊህ መናፊዕ ومن كل الثمرات ከየፍራፍሬው ሁሉ جعل አደረገ فيها في الارض መሬት ውስጥ زوجين اثنين ጥንድ አደረገ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንንም ያደረገው እሱ ነው እንግዲህ من الثمرات اسود ይኖራል አብየድ ይኖራል ከዛም ሌላ ካንዲ ሲንፍ ብዙ አይነት አስናፎች አሉ አይደል ቢባል من باب اولى አያ ይሆናል እንደዛ መብዛቱ ሁለት ሲንፍ መሆኑ አያ ከሆነ ከዛ በላይ መሆኑ سبب انواع تمور المدينه كوسن تدرسوታል ብለና الامام النووي في عده مواضع في شرحه لصحيح مسلم منهاجاቸው ላይ اكثر من موضع ከ200 በላይ እንደሆነ ሲንፉ ይናገራል የመዲና ተምር ብቻ ስለዚህ ምንድን ይሆናል ነው ምንለው ዘውጀይን اثنين ያለው ጋር ተናፊና ተዓዱድ ሳይሆን ተضاد ሳይሆን የሚያረገው እንደውም በጣም ሁለት ሲንፍ መሆኑ من آيات الله ከሆነ ከዛ በላይ መብለጡ من باب اولى ምን ይሆናል من آيات الله ይሆናል يغشي الليل النهار ሌሊትን ቀንን እንዲሸፍን የሚያረግ ጌታ ነው اختلاف الليل والنهار ለሱ ስለሆነ ግሪያውን ضوء ነው ብርሃን ነው ነሃሩ ሲያልቅ ይመጣና ነሃሩን ሌሊሉ ምን ያረጋዋል ያኮናንበዋል ይغطيه እንደዚህ የሚያደርገው አላህ ነው ሰዎች እንዳርፉ ከተዓባቸው እንዲድኑ إن في ذلك በዛችሁ ይላል አው በዛ አሁን በተባለው በተዘረዘረው ለአያት ተአምሮች ሁጀጅ ማስረጃዎች አሉ لقوم يتفكرون ለሚያስተነትኑና ለሚገነዘቡ ሰዎች ይላል የሚጠቀሙት እነሱ ስለሆነ ይሄን ሁሉ ፀሐይ ራሷን ችላ በራሷ አይደለም የምትሄደው የምትመጣው አላት ሙሰኺር ቀመርም እንደዛው መሬትም ፈጣሪ አላት ሰማይም ፈጣሪ አላቸው እነዚህ ሁሉ አያት ከውንያዎች ናቸው በአላህ ወህዳንያ ላይ በአላህ ውጁድ ላይ አላህ በመኖሩ አንድ በመሆኑ አምልኮ ለሱ ብቻና ብቻ እንጂ ለሌላ የማይገባ በመሆኑ ላይ ተአምር ማስረጃዎች አሉባቸው وفي الارض በመሬት ውስጥ አላሉ ቂጣዑን ቁርጥራጮች አሉ መሬት የቂጣዕ ጀምዕ እንግዲህ ቂጣዕ ከሲድረቲን ወሲደር ሙተጃዊራት ተቀራራቢዎች የሆኑ ሙተቃሪባቱን ሙተዳኒያት እንግዲህ መሬት አለ ቅርብ ነው ይሄ እዚህ ነው ይሄ እዚህ ነው ይሄ ጥቁር ነው ይሄ ቀይ ነው ይሄኛው ነጭ ነው ይሄኛው ሰቢኻ ነው አያበቅልም ይሄኛው ደግሞ አርድ ጠይባ ምን ታረጋለች ይሄን ሁሉ ያረገው አላህ Subhanahu Wa Ta'ala ነው ወጀናቱን አትክልቶችም አሉ ቂጣውን ባለው ልታሐጥ من اعناب ከወይኖችና ከወይኖች የሆኑ አትክልቶች አሉ وزرع አዝሪቶችም አሉ ونخيل ተምሮችም አሉ ሲንዋን وغير ሲንዋን ሲንዋን ማለት እንግዲህ ብዙ ቀንዘሎች ያሏቸው የሆኑ ነኺሎችም አሉ እንግዲህ ከታች አስሉ ይሄ አንድ ይሆንና ከላይ ምንም ይሆን ቀንዘላቸው የሚበዛ አይነት የተምር አይነቶች አሉ وغير ሲንዋን ቀንዘሎች ደግሞ የሌላቸው የሆኑም አሉ
ተምሮ አንዷ ብቻዋን ሙተፈሪቃ እዛ እንድተምር እዛ ይሄ ሁሉ اختلاف አላህ Subhanahu Wa Ta'ala ነው ይሄንን ያደረገ እንግዲህ ሲንዋን ሉጋ ኪታብ እኮ አሳልፈናል ያ ሸባብ ሲኑ ሙፍረድ ነው ሲንዋኒ بكسر النون بلا تنوين مثنى አይደለም እንለው ሲንዋኒ መንሱብና መጅሩር ሲሆን ሲንወይኒ ልንለው ይሄ ግን አሁን እየቀራ ነው ያለ ነው ሲንዋኑን ቢተንዊን ጀማዓ ተክሲር ነው የሲን ወምንድነው ይያልን ነው ያጀባ ጀማዓ ተክሲር ሲኑን ሲንዋኒ ሲንዋኑ እንግዲህ ሙሰናውና ጀማዓ ተክሲሩ ባጻጻፍ ይመሳሰላል የሚለየው በምንድነው ነው እንግዲህ ጀማዓ ተክሲር ምን ብለናል እንደ መፍረድ እኮ ነው بالحركات ነው የሚተዓረበው ሙሰና بالحروف ነው የሚተዓረበው በሱ ይለያል ስለዚህ ቀንዘል ያላቸው ከታይ አስላቸው አንድ ሆኖ ከላይ ዘለላ ቀንዘሎቻቸው ፍሩዖቻቸው የሚበዙ የነፍል አይነቶች አሉ ኩሉን على حدا ደግሞ አንዳንድ ጅልህ ያያዙ የሚያድጉ ተምሮችም አሉ ያን ሁሉ ያፈራረቀው አላህ Subhanahu Wa Ta'ala ነው ይስቃ ይጠጣል አሉ አሁን ያለፉ ባጠቃላዮች እንግዲህ መዝኩር በሚለው ነው ትስቃ የሚቀሩ አሉ وذاك واضح تذكروا እንግዲህ جنات من اعناب ተዘክረዋል ونخل وزرع ونخيل قراءتنا بالرفع ነው عطفا على جنات نوكو وزرع ونخيل የሚቀሩ ደግሞ ይኖራሉ عطفا على من اعناب ባለው ያጠፉ ምን አድርገው ይቀራሉ በጀር የሚቀሩ ይኖራሉ ዘርዕንና ነኺልን طيب ባንድ ውሃ የሚጠጣው አንድ አይነት ዝናብ ونفضلنا بلطالن الى الله سبحانه وتعالى بعضها كفيلها على بعض بكفيلها لا في الاكل بطعم እናበላልጣለን ይላል በለውንም كذلك ይለያያል እንግዲህ አንድ አካባቢ ነው ዒነቡም ሆነ ነኺሉ ሌላውም ዛፍ የሚጠጣው እኮ ከዚሁ ከሰማይ ከዳመና ከወረደው ውሃ ከቢዕርም ቢሆን ያው አንድ ነው የውሃ አይነት ከበዛ ይጠጣል በኋላ ስታዩ ከለሩ ምን ይሆናል ቅድም እንዳልነው እኮ ነው የአንድ ሀገር ተምር ስንት አይነት ነው አሉ ከለሩ ይለያያል አይነቱ ይለያያል وكذلك طعامهم ይለያያል ይሄን ያደረገው طبيعنا صدفه አይደለም رب العزة والجلال الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد السنونا ይሄ ሁሉ መሆኑ لله وجود وحدانيه لتفرده بالالوهيه والعبوديه والعباده دليلنا تامرنا አሁንም ان في ذلك يا بمدرجو لآيات لقوم يعقلون አቅላቸውን ለሚጠቀሙና ለሚረዱ ለሚገነዘቡ ማህበረሰቦች ተአምርና ማስረጃ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል وان تعجب بتدنق بتجرم ብለውም ይፈስራሉ والمعنى واحد ከነሱ አባባል بتجرم ማለት ነው فعجب قولهم የነሱ አባባል በጣም ይደንቃል اذا كنا ترابا አፈር የሆነ ጊዜኛ አይና ለፊ خلق جديد እኛ እንደገና አዲስ ፍጡሩ አዲስ አፈጣጠር ውስጥ እንገባለን ወይ ብለው ኢንካር ማድረጋቸው በጣም ይገርማል እንግዲህ ሲጠየቁ እኮ ማን አመጣችሁ ሲባሉ ማን አመጣን ይላሉ አላህ ነው ይላሉ አሁን የተባሉት ነገሮች ሁሉ የሚያደርገው ማን ነው ብለው ያምናሉ አላህ Subhanahu Wa Ta'ala ነው ይላሉ طيب ይሄንን ያደረገ ጌታ من عدم ያመጣ ጌታ ያጠፋውን መመለስ እንዴት ያቅተዋል ስለዚህ አፈር የሆነ ጊዜ አዲስ አፈጣጠር ውስጥ ተገብተን እንደገና እንመለሳለን እንደ ብለው ኢንካር ማድረጋቸው ከዚህ ብትደነቅ በጣም ነው የሚያስደንቀው አባባላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ እስቲፍሃማን ሙተታሊያን ቁርአን ላይ እንግዲህ ብዙ ቦታ መጥተዋል ይባላል መጀመሪያው ይሄ ነው ይላሉ መሰለኝ
ሁለት እስቲፍሃም አንድ ቦታ ተከታትሎ እና አንድ ቦታ ያደርሷቸዋል ማየት ነው። ብዙ ሱራዎች ላይ አሉ። አንዳንዱ ሱራ ላይ ሁለት ቦታ የተዘከረበት አለ። አንዳንዱ ሱራ ላይ አንድ ቦታ መጅሙዑ ስንት አድርሰውታል። طيب وقالوا إذا كنا عظاما ورفاتا أئنا لمبعوثون خلقا جديدا ما لا ينسوا منه إسراء في موضع ولا في موضعين في موضعنا ولا في موضعين الله يا شباب إسراء له يا هون يقرأه آية طيب على كل الأحوال مراجعة رجال لاتشو توسنوا صورك تذكروا ሁለት እስቲፍሃሞች ባንድ የመጡባቸው ሱወሮች طيب اولئك እነዛ الذين እነዛ ናቸው كفروا بربهم በጌታቸው የካዱ የሆኑ واولئك እነዛ الاغلال ወስከምቲቱ ይላሉ። ወስከምት እንግዲህ ምን አይነት ሉጋት ነው? في اعناقهم አንገቶቻቸው ውስጥ ወስከምት ያለባቸው ናቸው። የሰንሰለት የሚለውን እኮ ነው ወስከምት የሚለው ወስከምት ይላሉ። የጉል ጀምዕ ነው አግላል ጉል يجمع على اغلال። ስለዚህ አንገታቸው ውስጥ የሳት ሰንሰለት እንግዲህ في الاخره ከሆነ ሐቂቃ ነው። الاغلال يغلون ይሄንን እጃቸውን ወደ አንገታቸው አምጥቶ ምን ይደረጋል? በዛ ይታሰራል። እዚህ ዱንያ ላይም ከሆነ እንግዲህ ተሽቢህ ነው ቢሉም ከሐቅ የሚከለክላቸው አግላል አለ ነው ሐቅን ከመቀበል ወኡላኢከ الأغلال في أعناقهم وأولئك እነዛ أصحاب النار የሳት ባልደረቦች የሳት ባለቤቶች ናቸው። هم እነሱ فيها أي في النار ዛች ሳት ውስጥ خالدون ዘውታሪዎች ሲሆኑ ዘላለም ላ وما هم منها بمخرجين እንዳለው አላህ Subhanahu Wa Ta'ala የማይወጡ ሲሆኑ የሳት ባልደረቦችና የሳት ባለቤቶች ናቸው በማለት بعثንና ኑሹርን ኢንካር የሚያደርግ አካል احد اركان الايمان الست ስለሆነ مصيره النار خالدا مخلدا فيها. ونعود إلى تفسير الشيخ رحمه الله. أواخر يوسفنا الجرسنا السن جرسنا إلى أوائل تفسير الرعد نقبل إن شاء الله. قال الشيخ رحمه الله ومنها من العبر والفوائد التي استنبطت من القصة العظيمة أنه لا يجوز للإنسان أن يشهد إلا بما علمه وتحققه. ከቂሳው ተዝች ዓዚማ ከሆነ ቂሳ ከምንጠቀማቸው ፈዋኢድና ዒበሮች ማንኛውም ሰው መመስከር አይበቃለትም ባወቀውና ባረጋገጠው ነገር እንጂ ሲያውቅና ሲያረጋግጥ ኢማ ቢሙሻሃደት አው ኸበሪ መን يثق به አንደኛ ሙሻሃዳ አየህ ባይነ على مثلها فشاد እኮ ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሆነ ሰውዬ ሊመሰክር ሲል ሐዲስ እንኳን فيه كلام ቢባል ፀሐይ ትታያለህ ያሉት አዎ على مثلها فشهد او دعالت ለመመስከር ከፈለክ ልክ እንደዚህ ፀሐይዋን እንደምታያት የምታውቀው የምታረጋግጠው ነገር ከሆነ መስክራሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንደዛ ካልሆነ ምን አርጋሉት ዳ። ስለዚህ አሁንም ከዚህ ከቂሳ ዓዚማ ምንረዳ የሰው ልጅ መመስከር አይበቃለትም ዒልም ባወቀውና እርግጠኛ በሆነው ነገር እንጂ ሲያውቅና እርግጠኛ ሲሆን በማየት ሊሆን ይችላል። አው ኸበሪ ማን يثق به ወይ ሲቃ አወራህ የሱን ወሬ ይዘህ እንግዲህ ማይዋሽ ሰው ነው በዛ በመታወቀው ነገር ነው መመስከር እንጂ ከዛ ውጭ ባለ መመስከር እንደማይበቃ እንረዳለን። وتطمئن إليه النفس ነፍሱ በሚረጋጋበት በኸበሩ ማለት ነው። كيان من الرداء لقولهم وما شهدنا إلا بما علمنا. قدين نسوا علماته وزلاي بمندنه بلنا شاهدوا سواء الملك تستخرج من أو من وعاء أخيهم دزاكونوا مزوا سياوتوا تايو إن ابنك سرق يالوت لمندنه ያንን ስላዩ በሙሻሃዳ ስላዩ طيب ስለዚህ የሚመሰክር አጋል
በዛ አይነት መልኩ ነው መመስከር የሚችለው እንጂ ከዛው እጭ መመስከር አይበቃለትም ማለት من القصة العظيمة نتكمل ومنها هذه المحنة العظيمة تلك فتنة التي امتحن الله بها نبيه وصفيه يعقوب عليه السلام حيث قضى الله سبحانه وتعالى بالتفريق بينه وبين ابنه يوسف عليه السلام الذي لا يقدر يعقوب على فراق يوسف ساعة واحدة ትንሽ እንኳን ሰዓ ማለት ይሄ ያወቅነው 60 ደቂቃ ማለት እኮ አይደለም ትንሽ ጊዜ እንኳን መለያየት የማይችሉ የነበረውን አላህ Subhanahu Wa Ta'ala ወሰነና ሞከራቸው ያዕቆብን አለይሂ ሰላም ልጃቸውን ብዙ አመታት እንዲለያዩ አደረጋቸው ويحزنه ذلك اشد الحزن ساعه لحظه ልጃቸውን መለያየት ፍራቅ ማድረግ በጣም ብርቱ የሆነን ማስተከዝ የሚያስተክዛቸው የነበረውን አላህ የወሰነ فحصل التفريق بينه وبينه بين يعقوب وبين يوسف عليهما السلام مدة طويلة لا تقصر عن 30 سنة ينيا نسخة ملون قدي 30 سنة في باع 15 سنة 15 تمييزون على متاو قدي سنة كمتا 15 نوم يبالو لنا وصوبها الشيخ في هامش ألف كما هو مثبت 15 مليون صواب السنو بلال ሌሎች 80 የሚያደርሱትም አሉ ከዛም የሚጨምሩ የሚቀንሱ አሉ ለዚህ ምን ያስፈልጋል ነው እኛ ምን ላጀበው ይሄ ያስፈልጋል አልሙሂም ይሄን ያህል ቆዩ ويعقوب لم يفارق الحزن قلبه في هذه المدة 15 تباله 30 كزام بتاي بلايم تالله تفتأ تذكر يوسف كون يالواچو حتى تكون حرضا او تكون من الهالك بزا ሁሉ ጊዜ حزن تكاجو حزنو كيعقوب قلب التليايه وبيضت عيناه من الحزن فهو كظيم ثم ازداد به الامر شدة برتات يጨመረ ጉዳዩ حين صار الفراق بين يعقوب وبين ابنه الثاني شقيق يوسف عليه الصلاة والسلام ያም ደግሞ እንደገና ያው ሰርቋል ተብሎ የተያዘው ማለት ነው هذا وهو صابر لامر الله لله وسانه لله تزاز እንግዲህ ትግስት አድርገው محتسبون الاجر من الله اجرن ከአላህ አገኛለሁ ብለው እንግዲህ ገምተው قد وعد من نفسه الصبر الجميل ሁለቱም ላይ እኮ ያሉት فصبر جميل ولا شك انه وفى بما وعد به ቃል በገቡት መምላታቸው ምንም አያጠራጥርም ولا ينافي ذلك قوله انما اشكو بثي وحزني الى الله فان الشكوى الى الله لا تنافي الصبر وانما الذي ينافيه الشكوى الى المخلوقين صبر منافات የሚያረገው ወደ ፍጡራኖች መሰሞት ነው እንጂ ወደ አላህ ታን ማሰማት አላህ እንዲፈርጀው ስለሆነ صبርን ምን አያረግም አይነፈይም ያንንም እንረዳለን አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አውሊያውን امتحان ያደርጋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል اشد الناس بلاء الانبياء ثم الامثل فالامثل يبتلى الرجل على حسب دينه ዲኑ ላይ እንግዲህ ጥንክር ያለ امتحانu ምን ይሆንበታል ጠንከር አጅሩኮ ሙዳዓፍ እንደሆነለት ነው ዲኑ ላይ ሪቃ ያለበት ደግሞ ቀለል لذا كون ابن مسعود دخل على النبي صلى الله عليه وسلم وهو يعاك كما يعاك الرجلان በጣም ወባ በስቶባቸው የሁለት ሰውም ተሳቸው ላይ ሆኖ ገቡና ሲያዩ ابن مسعود በጣም የበረታ ወዕካ አለባቸው ነብያችን ወሰለም وذلك ان لك اجرين አሉ ይሄ ሆኖ ምን ስለሆነ ነው ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም صدقوا على ስለዚህ ይሄንንም እንረዳለን من القصة العظيمة ومنها أن الفرج مع الكرب وأن مع العسر يسرا فإنه لما طال الحزن على يعقوب واشتد به إلى أنهى ما يكون لمجرشة درس ثم حصل الاضطرار لآل يعقوب شكروا يتكسة قزي ومسهم الضر جدبنا قدات نكاتشو قزي
أذن الله حينئذ بالفرج الله فكر انقدي فرج اندمات فحصل التلاقي في أشد الأوقات إليه حاجة واضطرارا መገናኘቱ የተከሰተው እንግዲህ በጣም በሚያስፈልጋቸው ሰዓት እንግዲህ የሚበላ የሚላስ የሚጎረስ የለም ቤት እዛ ምስር የሚባል ሀገር ጥሩ አለ ወዚር አልመሊክ እሱ ያከፋፈለ ነው እህል ሲባል እናንተ ምስኪ ሄዱና አንጥልኝ አሉ በዛ ሰበብ ምኑ ተገኘ ተላቂው بعد الشتات ተገኘ فتم بذلك الأجر وحصل السرور وعلم من ذلك كذا እንግዲህ ታወቀ أن الله يبتلي أولياءه بالشدة والرخاء والعسر واليسر ليمتحن صبرهم وشكرهم صبرهم في الشدة والعسر وشكرهم في الرخاء واليسر ويزداد بذلك إيمانهم ويقينهم وعرفانهم ይሄ ሲፈራረቅባቸው እንግዲህ ያላችሁ የቂን عرفا معرفة مالتنا عرفان لعلم عرفان وظن تهمة تعدية لواحد ملتزمة عرفان مالت المهم معرفة مالت يا عندي تأمر الله أولياء أصفياء بشدام برخاء بعسرم بيسرم من دم موكراتهم كقصة وتردان ومنها جواز إخبار الإنسان بما يجد وما هو فيه من مرض أو فقر ونحوهما من ناقر شكر يلوم على غير وجه التسخط باهن እንግዲህ ሳትጣላ ያላህን ቀዳ ያላህን ቀደር በማትጠላበት መልኩ ከሆነ እንደዛ አሞኛል እንደዚህ ቸግሮኛል ብትል لا بأس بهذا يبقى الإخبار ورأسها لك يا شباب تاموا عائشة ورأسها سيلو نبياتين صلى الله عليه وسلم بل أنا ورأساه أنت ما من اللبش على إني يالله بتموتم عاتبش سجدبش يخدمش على ساتهم كان بليلا بيفسروا عائشة كو أو غيرها سلالة بمن تردد بليلا فسر على كل الأحوال إني استنباطه من دنو تجري اللهم عمني البتلي عند الطبيب ጠይቀሃል እኮ እዛ አላም አለው جهاز በሱም ይዳስስህና ያያል ومع ذلك يستخبرك ምንህ ነው የሚያምህ ይልሃል እንዴት ነው የሚያረግህ ይልሃል ችግር የለውም ይሄን የሚያመኝ ራሴን ሙቀት አለኝ እንደዚህ ያረጋኛል ምናምን ይሄ እንግዲህ ሸክዋ ለሱ አላህን እየተናገርክ እኮ አይደለም علاج ፈቅዶልሃል አላህ Subhanahu Wa Ta'ala مناسب يهون علاج እንድታገኝና እንድትታከም على وجه التسخط ከሆነ እሱ ክልክል አይሆን طيب ከምን እንደተረዳነው ሲነግሩን لأن إخوة يوسف قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر ولم ينكر عليهم يوسف يكو على الأصل الذي قررناه بزهدن شرع من قبلنا سايكرم على زي يوسف ادلو ين يالوت ወንድሞቻቸው ጋር ማይ في هذه الامه ነው እንዳትል ያለፉ ሰው ሸርዕ በእኛ ሸርዕ የሚخالفው ካልመጣ ምንድነው ብለናል طيب ስለዚህ ይሄንንም من القصه العظيمه እንረዳለን ومنها فضيله التقوى والصبر አላህን የመፍራት ትግስት የማድረግ ትሩፋቱን ደረጃውንም من القصه ተረዳ وأن كل خير في الدنيا والآخرة فمن آثار التقوى والصبر ما وننم تردى أن يوم خير الدنيا بهن آخرة كتقوانا كتقست فاناوش مهون ينسوه التيت مهون وأن عاقبة أهلهما عاقبة أهل التقوى والصبر أحسن العواقب لقوله تعالى قد من الله علينا قوله نعمله يا الله لو حكينا عنه إنه من يتقي ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين قالوا يهنن الردال ومن أنه ينبغي لمن أنعم الله عليه بنعمة بعد شدة ينقذ الله تنم من رسول مسألة علينا أن نتنبه كشدة بهلا الله نعمة سقال ونصفه سوية يقبع الله وفقر كدهنة بهلا وسوء حال
ሓሉ በጣም መጥፎ ከሆነ በኋላ ኒዕማ በተጎናጸፈ ሰውዬ ላይ ግድ ይላል አሉ አን ያዕተሪፈ ቢኒዕመቲላሂ ዐለይህ የአላህን ኒዕማ ማመን የአላህን ኒዕማ ማሽከር ينبغي له وألا يزال ذاكرا حاله الأولى شدة لا እንደነበርክ فقر لا እንደነበርክ في سوء الحال እንደነበርክ ያሳለፍከውን መርሳት የለብህ እንደዛ ነው አሁን ብዙ ሰዎችን እንደዚህ በሚያይሰው እንኳን ትናንትና ብታየው የሱን ሰው የጀርባው ምን እንደነበረ ረስቷል አላህ እኮ እንደዛው ነው የሚለው ያ ሸባብ كذلك كنتم من قبل فمن الله عليكم كذلك في الأنفال واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون ما استوى يالفون مرسات اللبن ስለዚህ እንደውም ያለፈውን ስታስታውስ እኮ ነው ኒዕማውም የሚጣፍጥህ ሽክሩም ምን የምታረገው ሽክሩንም የምትጨምረው ስለዚህ ይሄን ማድረግ ይገባል ليحدث لذلك شكرا كلما ذكرها ያለፈውን ሐለትን ማስታወስ አለብህ ያልነው በየሰዓቱ የአላህን ምስጋና እንድታድስ አላህን ምስጋና ባደስክ ቁጥር አጅርህም ይጻፍልሃል ኒዕማህም ምን ይሆንልሃል እየተጨመረልህ ስለሚሄድ ስለዚህ አብዛኛው ይረሳል የለም ትናንት የነበረው ያኮ ችግራችን ማሐውለና ራሱላን ተዘከ አሁን ጎን ምን እንዳለ ሰለፎቻችን እኮ አንድ ነገር ዝም ብሎ ያል በዲንም ሆነ በዱንያ እትዓዝ አላቸው እኛ የለን ما يجري حولنا أناكم أمن رمضان الأبواب يامنوا رمضان من دين نبذر أمنوا رمضان لا من هنا أمنا ما ركوكونوا عامت 12 شهر نركونه سمونون من هنا البتبال لا تذكروا شيئا ይሄ ጥሩ አይደለም ስለዚህ ያሳለፍከውን ሽዳ ያሳለፍከውን ፈቅር ያሳለፍከውን ሱአል ሐል ምን ማድረግ አለብህ ማስታወስ አለብህ ليحدث لذلك شكرا كلما ذكرها من الرداء لقول يوسف عليه السلام وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو استوس زمن እንዳጋጠማቸው አሁን አስተውሰው አላህ Subhanahu Wa Ta'ala ያመሰገኑ በአላህ ልጥፍ ነው የወጣሁት አንተም አማራ ገንብተህ ከሆነ በአላህ ልጥፍ ነው ሰያራ ገዝተህም ከሆነ በአላህ ልጥፍ ነው ትናንትና የግሪ ጫማ እንኳን የሌለህ መሆንህን ማስታወስ አለብህ ልብስ የምትለብሰው የተቀደደ የተሰፋ እንደነበረ መርሳት የለብህም እንደዛ ካርክ አላህን Subhanahu Wa Ta'ala ተረሳለህ ታስታውሳለህ የትናንቱን ሐለትህን ከረሳህ አላህን ተረሳለህ አላህን ከረሳህ አላህም ይረሳሃል ይተዋሃል ስለዚህ ይሄም እንደሚገባ ከቂሳው እንረዳለን ومنها لطف الله العظيم لا لطف كارغنوا على الله كونه العظيم بيوسف حيث نقله في تلك الأحوال وأوصل إليه الشدائد والمحن ليوصله بها إلى أعلى الغايات ورفيع الدرجات كيت وديت يا شباب كيت وديت من حال إلى حال أصلفنا للزهم فوائد له يهنه اللي يرجو الله سبحانه وتعالى إلى أعلى الغايات لنا رفيع الدرجات الله كفل يا رجاته ولا درساته يهن ما رجل سلزوا الشدائد وتمشي يقطمون مصبر نزا شدائد لمضاعفة الأجرنا ودهنا درجة لا درسن ስለሚችሉ በእነሱ سبب ልንደርስ ስለምንችል ይሄንን እንጠቀማለን ومن أنه ينبغي للعبد أن يتملك إلى الله دائما في تثبيت إيمانه تملك موادق مالتنا إيمانهن انداسنال بإيمان ላይ እንዳጸናህ ወደ አላህ دائما ተዘልል ተመልክ ማድረግ እንደሚገባም ከቂሳዋ ተረዳ ويعمل الأسباب الموجبة لذلك إيمانهن የሚያሰብትልሁን ምክንያቶች ደግሞ ማሰራትና መጠቀምም ይገባሃል ويسأل الله حسن الخاتمة وتمام النعمة خاتمان እንዳሳምርልህ ኒዕማውን ጸጋውን እንዳሟላልህም አላህን መጠየቅ لقول يوسف
عليه الصلاة والسلام ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. هذا هو الشاهد. مدي أجلي درسو ودانت ستوسدن دينين يجي سلمناين يجي بشهادتين مسدد እና በደጋጎቹም እነሱ ዘንድ አስጠጋኝ እነሱ ጋር አርገን ስላሉ ተመልቁን እንግዲህ መታው የለብንም። ወደ ነፍሳችን اعتماد اتكال ማድረግ የለብንም። ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተዘልሉልና ተመልቃችን መቀጠል አለበት አሉና فهذا ما يسر الله من الفوائد والعبر في هذه القصة المباركة. እንግዲህ ረቅም አላረጉም ወሚና ሚለውን ምንድን ማድረግ እንችላለንኛ አርቃሞች አርገ ስንት አይነት ፈዋኢዶች እስቲንባጥ እንዳደረጉ ሳዕዲ መድረስ ቀላል እና አላህ ያገራልን ከዚህ ቂሷ ይሄ አሁን ያልነው ምን الفوائد ይሄ ነው አሉ። ولا بد أن يظهر للمتدبر المتفكر غير ذلك ቅሮት የለውም አሉ። በጣም ተደብር ተፈክር ላረገ ደግሞ አሁን ከዘከርኳቸው ፈዋኢዶች ሌላ መቂሷዋ ውስጥ ሌሎች ፋኢዶች ግልጽ የሚሆኑለት ከመሆን ቅሮት የለውም አሉ። ተደብር ተፈክር ካረክ አሁን ከተባሉት በላይ ነው የያዘችው ቂሷይቱ من الفوائد والعبار. فنسأله تعالى علما نافعا وعملا متقبلا إنه جواد كريم. تم تفسير سورة يوسف وأبيه وإخوته عليهم الصلاة والسلام والحمد لله رب العالمين. تفسير سورة الرعد وهي مدنية وقيل مكية. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم را الآية. يخبر تعالى الله سبحانه وتعالى ينقر النوال أن هذا القرآن هو آيات الكتاب الدالة على كل ما يحتاج إليه العباد من أصول الدين وفروعه. تفسير الشيخ رحمه الله ሁለተኛ የፈሰርነውን ተፍሲር السنة يفسروا ያሉት ተክራር አለውም ቢባል لا مانع من هذا توكيد ይጠቅማል። ይሄንን ፈሰሩ የቁርአን አንቀጾች የሚያጠቁሙ ናቸው ባሮች በሚፈልጉት ነገር ሁሉ ከዲን መሰረቶችም ቢሆን ከዲን ቀንዘሎችም ቢሆን وأن الذي أنزل إلى الرسول من ربه هو الحق المبين. برسول الله عليه الصلاة والسلام يتوردوا قلت يوانا حق السنو بلو الله سبحانه وتعالى ينقرن لأن أخباره أي أخبار القرآن صدق وأوامره ونواهيه عدل مؤيدة بالأدلة والبراهين القاطعة. قلت بالو ما سرجانا أدلات من يالو سلوان يتتنكروا سلوان. فمن أقبل عليه فأيت انجلي فصحيات البلال إيه مهونو كتاوك وده قرآن يمتالو بقرآن لا إقبال يدرق وعلى علمه على علم القرآن إقبال يدرق كان من أهل العلم بالحق حقا كاوقوا بحق بهنوكت بالبيتو تشوانا الذي يوجب لهم علمهم العمل بما أحب الله ما يحب الله بما أحب الله. ولكن أكثر الناس لا يؤمنون بهذا القرآن أبزاها النيو ما هبرسب بقرآن يمن من جيل على الله سبحانه وتعالى إما جهلا وإعراضا عنه وعدم اهتمام به سيكدون قديس ما يمنو سيونو بز بالماوك جرباب مستت قمت بالمستت حساب اللوم بزو سو كل دينو يا شباب حساب اللوم يعيش كما تعيش البهائم. طيب وإما عنادا وظلما يوقال لكن عنادا وظلما بقرآن يمن. فلذلك أكثر الناس غير منتفعين به بقرآن كما اتكم للا يلوناتشو أي اتكمون لعدم السبب الموجب للانتفاع سلالل. قوله الله الذي رفع السماوات بغير عمد ترونها الآيات يخبر تعالى عن انفراده بالخلق والتدبير والعظمة والسلطان. فالنزخ لا نقروش بالتنيا مهونون الله ينقرنه الدال على أنه وحده المعبود الذي لا تنبغي العبادة إلا له. قديسوا بخلق بتدبير بعظمة بسلطان
منفرد مهونو بمن لا يتقومال ደግሞ በአምልኮም በዒባዳ ሙንፈሪዱ እሱ ብቻና ብቻ እንጂ አምልኮ ለሌላ አካል አሳልፎ መስጠት እንደማይበቃ ተፈሩዱሁ ወተወሑዱሁ بالخلق والتدبير يتقومال ይመራል فقال الله الذي رفع السماوات على عظمها واتساعها እንግዲህ የላቀች መሆኗና ሰፊ መሆኗ ጋር بقدرته العظيمة يلاقش بونچو قدرة سماين كف يارغ ጌታ الله ነው بغير عمد ترونها أي ليس لها عمد من تحتها ከበታቿ مسسو የላት فإنه لو كان لها عمد لرأيتموها مسسوች ቢኖሩ ምን ታረጉ ነበር ነው የሚለው ይታዩ ነበር ስለዚህ يلوات مسسوች ያለ መሰሶ أقام السماء بغير عمد እኛም እኮ ይላሉ መንዙማ ብለው የሚሉት ነገር አላቸው ችግራቸው ሌላ ብለው ይጨምራሉ ሐቅን አብረው ያመጡና ሌላ ምንድነው ያረጋሉ الباطل المحض لا ينال القبول እንደዛ እኮ ይላሉ أقام السماء بغير عمد حما بقدرة أرضه أميد مريتن እንዳትዘነበል اضطراب እንዳታረግ በቁድራው ጠበቃት حما بقدرة أرضه أميد وإلى آخر ما قال ስለዚህ የለም መሰሶች የሉም ቢኖሩ ምን ታረጋታላችሁ ታዩት ነበርን እንጂ የሚታይ ማይታይ መሰሶ የለው ሰማይ የቆመው بقدرة الله سبحانه وتعالى صوابም ይሄ ነው ብለናል ثم بعدما خلق السماوات والأرض استوى على العرش العظيم الذي هو أعلى المخلوقات استواء يليق بجلاله ويناسب كماله طيب ስለዚህ እናሰብታለን عدة آيات ሱራዎች ላይ ወርደዋል ብለናል እኮ ወርዷል ይሄ ቃል አዕራፍ ላይ አልፏል ቀጥሎ ማን ላይ ያሳልፈናል ዩኑስ ነው ያለፈው ማለት وهذا هو الثالث ሶስተኛው ነው ራዕድ ስድስት ሱራዎች ላይ المهم بهذا اللفظ ስድስቱ ሱራዎች ላይ ثم استوى على العرش بهذا اللفظ ሰባት ቦታ ነው የሚሉት የሰባተኛው ጧሃ الرحمن على العرش استوى ለዛ አንዳንዶቹ አሁን እንዳልኩት ይላሉ ثم استوى على العرش في ست صور ነው ሰባተኛው ለፍዙ ትንሽ ስለሚለያይ ማዕናው አንድ መሆኑን ያዩ ደግሞ في سبع صور ምን ተደርጓል ይላሉ تذكروا الرحمن على العرش استوى ثم استوى على العرش عندنا معنا طيب وسخر الشمس والقمر لمصالح العباد ومصالح مواشيهم وثمارهم يا ماشي يا جمعنا مواش ينسساوش مالته كل من الشمس والقمر يجري بتدبير العزيز العليم إلى أجل مسمى بسير منتظم لا يفتران أيقوارتمنا مهداتشون جرياتشون ولا ينيان ولا يضعفان أيدكمو حتى يجيء الأجل المسمى وهو طي الله هذا العالم ونقلهم إلى الدار الآخرة التي هي دار القرار فعند ذلك يا سيدرس يطوي الله السماوات ويبدلها ويغير الأرض ويبدلها فتكور الشمس والقمر يتقللن ويجمع بينهما وجمع الشمس والقمر طيب وفي ألف وفي نسخة ألف تجمع إلى فيلقيان في النار يا ما قالوا አይደሉም እኮ ፀሐይና ጨረቃ እዛ የሚጣሉት እንግዲህ ኢላውን ዙሁ ሊዘክሩልን ليرى من عبدهما أنهما غير أهل للعبادة ለዚህ ነው እንግዲህ ፀሐይ የሚገዛል ጨረቃ የሚገዛል ጥቅልል አድርጎ እዛ ሲጨመሩ እነሱን ለተዕዚብ አይደለም ሸምስንና ቀመርን ምን ለማድረግ አይደለም ለመቅጣት ሳይሆን እነሱን የሚያመልኩ ሰዎች አሉ እነሱ ይሄንን እንዳያዩ فيتحسر بذلك أشد الحسرة إنه بالا ملك الله بيتش أملكي بلو بهنا بلو أم كباد هنا نصرت
وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين. وقوله يدبر الأمر يفصل الآيات هذا جمع بين الخلق والأمر، أي قد استوى الله العظيم على سرير الملك يدبر الأمور في العالم العلوي والسفلي. سوم قديه مستويا على عرشه أنني أدرقا فيخلق ويرزق سفصل ويغني ويفقر ويرفع أقواما ويضع آخرين ويعز ويذل ويخفض ويرفع ويقيل العثرات بفتح صفال يقيل سايهون يقيل نو يا قال مضارع سلهان ወንጀሎችን እንግዲህ ይቃላ ያደርጋል ይቅር ይላል ويفرج الكربات وينفذ الأقدار ውሳኔዎችን እንትን ያጸድቃል في أوقاتها التي سبق بها علمه እንግዲህ አውቆታል በፊት ሁሉንም ነገር ያ ውሳኔ የተወሰነችበት ወቅት ሲደርስ እንዲከሰት እንዲሰራ ያደርጋል وجرى بها قلمه የተጻፈበት ይሁን ويرسل ملائكته الكرام لتدبير ما جعلهم على تدبيره ሁሉም የታዘዙ እንግዲህ አላቸው ድርሻቸውን እንዲፈጽሙ እነሱንም ይልካል وينزل الكتب الإلهية على رسله ويبين ما يحتاج إليه العباد من الشرائع والأوامر والنواهي ويفصلها غاية التفصيل ببيانها وإيضاحها وتمييزها ይሄን ሁሉ ያረጋል እንግዲህ خلقنا أمرن እዛ አያ ላይ አላህ ሰብስቦ ነግሮናል ይሄ ሁሉ የሚሆነው لعلكم بسبب ما أخرج لكم من الآيات الأفقية والآيات القرآنية بالنزا مكنات بلقاء ربكم توقنون ጌታችሁን በመገናኘት እንግዲህ የቂን ትሉ እውነት ትሉ ዘንዳ فإن كثرة الأدلة فايت تعليليهن وبيانها እንግዲህ ማስረጃዎች መብራራታቸው ووضوحها من أسباب حصول اليقين في جميع الأمور الإلهية خصوصا في العقائد الكبار كالبعث والنشور والإخراج من القبور ይሄን ታረጉ ዘንዳ አላህ ይሄንን የሚያረገው እሱ ብቻና ብቻ ነው وايضا فقد علم ان الله تعالى حكيم መሆኑ የታወቀ ጉዳይ ነው አሉ حكيم ማለት እንግዲህ ብዙ ጊዜ እንዳልነው يضع الاشياء في مواضعها اللائقه بها لا يخلق الخلق سدى ولا يتركهم عبثا خلق سدى ايحسب الانسان ان يترك سدى لا يحسب هذا لا يؤمر ولا ينهى لا سلزه الله سبحانه وتعالى حكيم هون فكما أنه أرسل رسله وأنزل كتبه لأمر العباد ونهيهم يعني اندارجه له فلا بد أن ينقلهم إلى دار يحل فيهم جزاؤه بهون ميتشال عندهم للسكرين فيجازي المحسنين بأحسن الجزاء ويجازي المسيئين بإساءتهم وأوصفوا لها مزلاي ألصاف من عند يحل فيهم بلو من إله وقالوا سلزي يحل حوله ولت متشال البلانال بمعنى نزل حل يحل ويحل ومن يحلل عليه غضبي فقد هوى يحللنا ونيا كراتين يحللنا يا شباب طه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي طيب ሁሉም ላይ يحلل ነው ፈኩም ኢድጋሙ ላይ ምን ቀራው ضمም ይቻላል የቀሩም አሉ ብለናል طيب እንግዲህ ሐለን ብዙ ተፋሲሎች ብለናል على كل الاحوال الله حكيم ነው ስለዚህ ዝም ብሎ خلقን እንዲሁም ማኮ ቢቀር ولو ان اذا متنا تركنا لكان الموت راحه كل حي ذاكون የሚለው الشاعر الاسلام موتن الزوافر بلتنما بكر لكان الموت راحة كل حي ولكن إذا متنا بعثنا ونسأل بعد البعث عن كل شيء يموت نجزي قوينا ونهله على البرزخ قويتا من ندرجال نكسكسنا الله يتنقمال زاقوا من كل شيء أسلفناها في هذه الدنيا قلت وجلت نتيقنا نما ندالن بزا
ስለዚህ ይሄንን ያደርጋል አላህ من حكمته سبحانه وتعالى ሙህሲኖችን بأحسن الجزاء አንድ በ10 በ70 በ700 والله يضاعف لمن يشاء ሙሲኦችን ደግሞ በኢሳአቲሂም ይመነዳል وهو الذي مد الأرض أي خلقها للعباد ووسعها وبارك فيها ومهدها للعباد يمچاچال وأودع فيها ياسكمت السواوس من مصالحهم ما أودع ياسكمتون أبهمه لتفخيمه تعظيمه مدنوا انقدي ممدودانات مسطحانات مكورانات ጨቃጨቃሉ ሰዎች ያሸው زي السماء انشقت ላይ እኮ አሁን መምዱዳ እንዳልሆነች ይመራል ይላል وإذا الأرض مدت እዚህ ላይ መደ ይላል መደ አሁን እንደሳቸው እንደፈሰሩት በምን ፈሰሩ መደ المهم مكورانات የሚለውን ነው የሚያረጅሁት ይሄ መድ የሚባለው ሰጥህ የሚባለው لبعدها ሊሆን ይችላል اما هي كلها كأرض مكورة كرويانا في بعض اجزائها تسطيحات كرام كل زاو ነው ያሸበ አንዳንድ ቦታው ላይ ምንድናት مسطحانات ስለዚህ እዚህ ላይ መድ ተዘከረበት ላይ የተፈለገው ምንድነው አሁን በፈሰሩት እንፈስራለን خلقها وسعها ማለት ነው ብለው ወይም ደግሞ መዷ جزئي እንጂ ምንድን አይደለም ልንል ነው ኩልያ አይደለም ኩልያን ካየን الارجح تكويرها جزئيا كاين لنل انشلالنا على ظاهره فسر المد الأرض يلال والعلم عند الله سبحانه وتعالى وجعل فيها رواسي أي جبالا عظاما لئلا تميد بالخلق فإنه لولا الجبال لمادت بأهلها لأنها على تيار ماء على أمواج ماء لا ثبوت لها ولا استقرار إلا بالجبال الرواسي التي جعلها الله أوتادا لها والجبال من الزف النبأ أوتادا شكالو تشارقنا على مريض أنت ميدبيكم صريحا على سلزي النزه جبالو تلوكو تشالاتشو طيب ين هلو هذا الرقق عبودية عبادة ألوهية لسو بيتشانج لليلة هاي قباو طيب وجعل فيها أنهارا تسقي الآدميين سقى يسقي ولا تسرال تسقي مالتهم يسقاهون يتشالال وبهائمهم وحروثهم فأخرج بها من الأشجار والزروع والثمار خيرا كثيرا بها بالأنهار ولهذا قال ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين أي صنفين مما يحتاج إليه العباد يغشي الليل النهار فتظلم الآفاق يؤفق جم أقطعتش باتقالي እንግዲህ ليل የመጣ ጊዜ ምን ይሆናል ትጨልማለ فيسكن كل حيوان إلى مأواه ويستريحون من التعب والنصب في النهار عجيب الكون والنوم سباتا ስለዚህ ይሄንን ሁሉ ያደረገው አላህ ብቻ ነው ثم إذا قضوا مآربهم የኛ በጀምዕ ነው مآربهم ምን ይኖር ይችላል المفرد المضاف من هنا يعني معناه مآرب ياونه من النوم غشي النهار الليلة ليل وكنان وتغطيار قد سابقا دقمو راحتشون مي بقى كوسدوا بحالا دقمو اندقنا نهارو ليل من يارقوان يأكنان نبونا يغطيه فإذا هم مصبحون منتشرين من الله تستكاكلون في مصالحهم وأعمالهم في النهار ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون إن في ذلك لآيات على المطالب الإلهية لقوم يتفكرون فيها وينظرون فيها في الآيات تفكر يرقنا يستندون نظر اعتبار دالة على أن الذي خلقها ودبرها وصرفها هو الله الذي لا إله إلا هو ولا معبود سواه وأنه عالم الغيب والشهادة الرحمن الرحيم وأنه القادر على كل شيء الحكيم في كل شيء المحمود على ما خلقه وأمر به تبارك وتعالى ومن الآيات على كمال قدرته وبديع صنعته يسسراهم قدي
ቢጤ አምሳያ ላለመኖሩ ከሚያመላክቱ አድላዎች أن جعل في الأرض من بلن نقرأه قطع متجاورات وجنات أن جعل كويا رجعنا نقولي مفعولنا ولا جعل بعهم بساتشو حم لكن محكي يرجعنا منا القرآن قرار من أن رجعون عن غيره فيها أنواع الأشجار من الأعناب والنخل والزرع وغير ذلك والنخيل التي بعضها سنوان أي عدة أشجار في أصل واحد سنوان مالت بزو زافوج كنزلوچكم من الاتشونات أصل من هنا عند زاف هنا እንደዚ መንታ 3 መንታ 4 መንታ 5 መንታ እንደዛ ያለ እምታያላሉ وغير سنوان بأن كان كل شجرة على حدتها والجميع يسقى بماء واحد وأرضه واحدة ونفضل بعضها على بعض في الأكل لونا وطعما ونفعا ولذة فهذه أرض طيبة تنبت الكلأ والعشب الكثير والأشجار والزروع وهذه أرض تلاصقها سواقات تقاقتا قلنا يلي لا تنبت كلأ ولا تمسك ماء وهذه تمسك الماء ولا تنبت الكلأ وهذه تنبت الزروع والأشجار ولا تنبت الكلأ وهذه الثمرة حلوة وهذه مرة وهذه بين ذلك كالرمان مثلا حلون من دونه من ذا جبل الرمان حلون حامض بمعنى خبر واحد يكون 6 حلون حامد ولا استمال اللي تذكروا قن بمعنى اسم واحد مزن مالته مرقاقا سلازه ولذلك لا يجوز أن تعطف الثانية على الأول هذا حلون وحامد أي بال بمعنى اسم واحد سلوانا طيب فهل هذا التنوع في ذاتها وطبيعتها نوي أم ذلك تقدير العزيز الرحيم إيه صواب كالله سبحانه وتعالى والثاني صواب طبيعتها يدلم ففي هذا رد على الطبيعيين بل السلا يرد على اللبات إن في ذلك لآيات لقوم يعقلون أي لقوم لهم عقول تهديهم إلى ما ينفعهم وتقودهم إلى ما يرشدون ويعقلون عن الله وصاياه وأوامره ونواهيه وأما أهل الإعراض وأهل البلادة فهم في ظلماتهم يعمهون زوج لما وجهاتቸው ውስጥ ይዋልላሉ ግራ ይጋባቸዋል وفي غيهم ጥመታቸው ውስጥ يترددون لا يهتدون إلى ربهم سبيلا ولا يعون له قيلا وعيعي بمعنى يا شباب لفيف من دين وعيعي وقايق لفيف من يبالا مفروق وعا يعي ستل انجلي لا فاء الكلمة معتلهن عين الكلمة صحيحان لام الكلمة معتلهن من النلال لفيف مفروق بين حرفي العلة حرف صحيح سلالية مفروقكم من الرزال سلالية سلال ما سنل تنش يسجل سلالية بين الفاء وبين اللام حرف صحيح سلالية طيب عموما ودقيتاتشو من قدين አይመሩም ያላህን የጌታቸውን አባባልም አይረዱም አይሐፍዙም فاسمع وعي القول كما وعيت ይላልኩ الحبيبي ያልኩን አዳምጥና ምን አርገው ይያሉ ነው እኔ እንደሐፈዝኩ ተሐፍዝ وهؤلاء لا يعون عن ربهم قيلا كالله سبحانه وتعالى ولا يعون له قيلا أبابالن كالله سبحانه وتعالى وعي آيات درقم نعوذ بالله من هذا الله سبحانه وتعالى بلسان عربي مبين كل جارقوا أبرارته قرآن الله قرآن على مردات تلك كساران سلزي قرآن على مردات أدواتوچም አሉ ያልነው እነሱን በቻልነው ልክ መጠቀም አለብን ከዛም ከዚህም በፊት ደግሞ ቀስደን ሐሰል ሊኖረን ይገባል ቁርአን ላይ ያለን አስተያየት ያሸበ ጥሩ አስተያየት ካልሆነ ችግር ነው እና ቀስዳችን ሐሰን መሆን አለብን አደዋቶችን የተቻለ ያህል ማሟላት መጣር አለብን
ይሄንን ካደረግን والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وان الله لمع المحسنين ولكل مجتهد نصيب እንዲሁ እኮ አላህ ላይ يضيع اجر من احسن عمل አንተ ሰበቦችን የቻልከውን ያህል አሟልተህ بقصد حسن طيب حق ለመረዳት ጥረት ካረክ አኪድ ተህተድ الله سبحانه وتعالى ይመራሃል ከዛ ዱዓህን ያረክ ቅድም እንዳልነው ተመልኩህን ያደረክ ወደፊትም እንዲጨምርልህና ሰባት እንዲሰጥህ በዛው ባያስከው ሐቅ ላይ እንድትሞት አላህን የተማጸንክ ሌሎችንም ዳዕዋ ያደረክ እቺን ትንሽ እድሜ በሐቅ ላይ ለመጨረስና ለመፈጸም መሞከር الله يرزقنا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين